ابول ڪلاڪ ٿي ويو آ هتي اسٽان تي بيٺو آن يار هن ٽيڪسي واري به وڏي دير ڪئي آ هڪ ته ويانهه تي وڃڻو آ ڏسون يار الله اڪبر ايڏي دير ڪبي آ ڪنهن جو خيال ئي ڪونهي. السلام عليڪم ادا ڇا حال آ. وعليڪم سلام خير ادا خير ڏي حال احوال ٻيو خير آ خوش آ ٽي. ها ادا ها خير مان توهان جو پڙوسي آهيان ادا توهان جي ڀت منهنجي ڀت ائين صفا ڏسو نه ني پٺ پٺ سان مليل آ صفا ائين پٺ پٺ سان مليل آ. ها ادا مون کي خبر آ تنهنجي ڀت ۽ منهنجي ڀت صفا پٺ پٺ سان مليل آ پوء مان ڇا ڪيان. نه ادا تون ڪر ڪجهه نه بس ائين توهان کي ٻڌايان پيو پر ڏي حال احوال ڪاڏي ٿو وڃين هتي ويٺو آن. ويهان تي ٿو وڃان ويهان تي ڇو؟ ها ڏس نه مان به هاڻي وڃان پيو دوست جي شادي آ اوڏانهن ٿو وڃان. اهو ساڳو ئي ته نه آهي توکي به ساڳي شادي هال ۾ سڏ ٿي آ نه؟ ها آهي پوء ڇا ڪيان؟ سائين مون کي به ڪارڊ ڏنو پر توهان کان اڳ ۾ مون کي ڪارڊ ڏئي ويا. پوء مان ڇا ڪيان؟ ڪهڙو مان انهن کي چيو ته اڳ ۾ توکي ڪارڊ نه ڏين اڳ ۾ مون کي ڏين يا اڳ ۾ توکي ڏئي وڃن. يار اها ڪا وڏي ڳالهه ٿورئي آ. نه ادا اها ڳالهه ڪونهي مان اهو ٿو توهان کي چوان ته توهان جي گهر ۽ منهنجي گهر جي صفا اهو پٽ جيڪو آهي نه ڀت ڀت سان مليل آهي. ڌوڙ پئي ٿي منهن ۾ جنهن مهل اچي ٿو ڀت ڀت سان سڀاڻي مان هڻي مٺي ۽ ڀت ئي پٽرايان ٿو. ڀڳا مقصد ڇا ٿي ڇو تنگ ڪيو ٿي. تنگ نه ڪيو آ مان اهو ٿو چوان ته توهان جو گهر ۽ اسان جو گهر. ها مون کي خبر آ ٻنهي جي صفا پٽ ڀت ڀت سان مليل آ مون کي خبر آ مقصد واري ڳالهه ڪر. ٻيو خير آ ڪڄا هلنداسين وياهه تي تنهنجي گاڏي ڪنهن مهل ايندي. ڇو منهنجي گاڏي تي هلنداسين پنهنجي گاڏي گهرائي پنڌ وڃ نڀاڳا. شابس ٿي هڪ ته پڙوسي آهيون نه وري پنهنجو گهرن جون صفا اهو ڏس نه پٽ ڀت ڀت سان مليل. مان ڪونه وٺي هلندومانء وڃي نه وڃي تنهنجي آ مرضي. ادا پنهنجو جيڪو گهر آ نه ان جي صفا پٺ جيڪو آ نه ڀت ڀت سان مليل آ پوء تون اهڙيون ڳالهيون نه ڪر. اڀو الائي ڪاٿو ٿا ماڻهن مون ڦاسي وڃون بکيو توهان وٽ ڪرايو به ڪونهي ڪو اسان کي تنگ ٿا ڪيو. ناهي تون ئي ڏي ڀلا اهڙو جي سخي پٽ آن ته. هل هاڻي هل مون کي تنگ نه ڪر مون کي دوست جو وياهه آ اوڏانهن به وڃڻو آ.